قرآن مجید ون یا ایها الذین آمنوا اذا نودی للصلاة من یوم فاسعوا الى صفا تو مروہ ییل پکان تک کیا ون سائی کیا ون سائی گو لغوی معنی دوڑنا چلنا دوڑنا یتھ روب دپان ای تمو یمو امام ونمت یل جمعہ دہ گھو بانگ جمعہ دہ گھو بانگ پس او لفظی ترجم گو پس دور زیو پس مگر مسلح زیو اگر چیر تس کن دہ دہی نن دہ فجرس ظہرس عصرس مغربس عشاس یا جمعہ دہ کن دہ گاہ بیگاہ فرموک دور ازو نتلن گھر پہ مسجد تام یہ شریعت خلاف ہتاز مے تج ام موجوب دور مے گھے تقبیر تحریمہ پھوت تقبیر تحریمہ تقبیر تحریمہ سان یس نماز شیون پڑھن تک اجر الگ یس نماز نے تقبیر تحریمہ سان شیون پڑھن تک تیوتا اجر یاد گست سنن ترمذی کی حدیث مبارک فرموخ من صلى صلاة 40 يوما يدركه التكبيرة الأولى كتبت له براعتان يم چیر پورک مسلمان يم کٹہارک مسلمانن يم گامک تے قصبک مسلمانن نماز پڑھ رب سن خاطر سجہن دہن کچن دہن سجیان دہن کرن تکبیر تحریمہ کن نماز پھوت زبشارت کتبت لہو براتان دیو چیزو نیج دیس نجات پروردگار دینا عذیت جماعت است نجات سانین والدین نجات ونن والن تو بودن والن نجات پروردگار اس سارنی مسلمان نجات آمین فرموخیم سجیہن دون پر نماز تکبیر تحریم آسان تکبیر تحریم آغوس نکن نماز فوت فرموخ دویو چیدو نیج دیس نجات پروردگار اس کن کم چیز براعت من النار و براعت من النفاق گڈنچ بشورت چس امس دی ناری جہنم کنار نش نجات پروردگار کم نش دیس نجات ناری جہنم کنار نش دیس نجات پروردگار دویم دیس منافق بن نش نجات پروردگار مگر ون اگر مسلمان اس کن سات گو چیر یہ گرے یون وضو کرت امس باسو زی منٹ تقبیر تحریم استام با جماعت نماز لاگنس تام فرموک یہ دور آن یہ شریعت خلاف یہ گز برابر اعتدال قدم تلن یوتا امس نامول پنہ زندگی اندر قدم تلن یہ گس نن پان کر پیش ام سات دور اندر یہ سنت خلاف تیل کیا گو پس او الى ذکر اللہ پس او الى ذکر اللہ گو ارن بروٹھی احتمام اگر بہ بجے چھو خدب لگن تو گیسو ساڑے کہے آسن جمعہ خدب خطر تیار جمعہ نماز خطر تیار کیازی ایسو آسن تیار جمعہ دو یوسی درواز شمد زیدن اتشاشن رجسٹر ہے مسلمانو ملائکت المقربین کیا شاہ سر رجسٹر اس گڈنکس ساعتس مز آن تم سندس نام اعمالس تیوت اجر زن تہ کورن اونٹ قربان فی سبیل اللہ اس دویمس ساعتس اندر ژاو زن کرن گاو یا ام سن اپوزٹ قربان فی سبیل اللہ کس گئی اس ام پت ژاو زن کورن کٹھ یا ام سن اپوزٹ قربان فی سبیل اللہ بس یس ام پت ژاو زر کورن ککر یس ام پت ژاو زن کورن ٹھول یل امام صاحب خود بہر پٹ خود کرنا السلام علیکم و رحمت اللہ و برکاتہ بانگ وتھ ام لج بانگ پرن
يلي امام خش قد بهر بك ام كرا السلام عليكم ورحمة الله وبركاته بان شو پرن بان يم پرشتاسم چون تميون ناو لخن خطر تم چه کرن رجشتر بان تم تش بانگ دیون جواب قد دیون جواب بانگ کشو جواب دیون فرموخ اذا سمیتم المعدن فقول مثل ما يقول البانگ ایسے بانگ پرن توی توجو بانگ ہن الفاظ دوہراون بانگ پڑے اللہ اکبر اللہ اکبر توی تی پڑزو دائلیڈ اللہ اکبر اللہ اکبر مسلمانو حشنش بجلس اصل چو سنت یمز تکبیر گچن اکسی شاس مز پڑنین اللہ اکبر اللہ اکبر الله اكبر الله اكبر تو ایتی پرزو پیتکین الله اكبر الله اكبر اشهد ان لا اله الا الله تو ایتی پرزو پیتکین اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله صلى الله عليه وسلم اشهد ان محمد رسول الله صلى الله عليه وسلم يمن دون كلمات هيا على الصلاة هيا على الفلاح لا حول ولا قوة إلا بالله الله أكبر الله أكبر لا إله إلا الله ثم صلوا علي ام پت پرجو میں پر درود کیا پرجو ام پت اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ثم لي الوسيلة ام پت پرزو میانے وسیل خطر دعا ربس منگزو یتیا واد چھت کرمت سنز دل کس قرار چشمن ہندی شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاس آتی محمد الوسیلة والفضیلة والدرجة رفیعة وبأسه مقاما محمودة نلزی وعدہ نلزی گوڈنک پٹھے یتنی یتیہن پڑھو اللہم رب هذه الدعوة التامة وصلاة القائمة آت محمد الوسيلة والفضيلة وبأسه مقاما محمودا الذي وعده کیا میلس بانگی ہن بانگی دیتن جواب درود پڑھن دعا پڑھن بانگی ہن فرموخ مین شفاعت کرس عطا ذات پاک حضرت اللہ شفاعت کرس قیام از دو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سات بانگ چھ بانگ لاگن پڑن یم چھ کرن رجسٹر بند یم تی چھ بہون خطبہ بوزن خاطر جس وے ام پتہ یی تم سن ناو کس چھ لکھن کت پٹ چھ لکھن یون تی چھن حدیثس نس تی چھن حدیثس اندر بچھس نا تائی مایوس کرنے آمد تمس چھن جمعہ یون تمس تی چھ جمعہ یون مگر یس یہ پتہ روید یس یہ ہر دوہ پتہ روید تکبیر تحریم آنش یس یہ ہر دوہ جمعہ دوہ پتہ روید فرموخ یس مجلس مز رود پت تمس نش چھت سلن ذات پاک حضرت اللہ سو کیا گو تمس چھن پنس رحمت اس من جائے کر ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ اگر میں سمت اس بانگی ہنز فضیلت تو گوڈنی کے سپچ فضیلت گچ معلوم یاد تھوزو اگر میں سمت اس بانگی ہنز فضیلت تو گوڈنی کے سپچ فضیلت گچ معلوم یمس خورن آسی تکلیف منگیو ربس یس یہ بیمار تسکرین شفا اندری من مرزن اندری شفا نبری من مرزن نبری شفا آمین یا رب العالمین اگر خورن پیٹھ آسیس نو پکنک طاقت فرماون صادق المصدوق پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کٹن پیٹھ پیکی مسلمان مگر گوڑنی کی سپنی شروع زن محروم کٹن پیٹھی مسجد مگر بانگ پڑنی شروع زن دور
على عدلكم كي أبدمنا طي خبر ما يمحو الله به الخطايا ويرفع به الدرجات وان هو زيار پايكو مسلمانو وان هو قطهار كيو مسلمانو وان هو غام كيو مسلمانو وان هو قسم كيو مسلمانو وان هو پڑمي تيو تمين پر طالب علم مسلمانو تم عمل يل کرو اکرو گناہ ما بے کرو درجاتن مز بلندی ام خوچا بڑکا انام اشنا ہمیش گمی مزیدن مز پڑن اگفر زمبی یا غفار استر عیبی یا ستار زدنی ردکی یا رزاق کرون از بحث کت پوٹوس پڑون کت پوٹچو پڑون میں ون گوڑائی کے ذکر ون شیخ نور دین انت رحمت اللہ علیہ وسلم قرآن سنن تنتیش انفرادی طور کیا شے انفرادی طور ذکر چھن اجتماعی طور ذکر چھن اجتماعی طور مگر ذکر کیو ذکر سبحان اللہ و بحمدی سبحان اللہ کم از کم پرت نماز پت دہیلت الحمدللہ کم از کم دہیلت اللہ اکبر کم از کم دہیلت سبحان اللہ تری ترہیلت الحمدللہ تری ترہیلت اللہ اکبر تری ترہیلت لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولو الحمد وہو على کل شیء قدیر سبحان دہیلت شامن دہیلت اللہم اعجرنی من النار سبحان تریلت شامن تریلت اللهم إني أسألك الجنة سبن تريلت شامن تريلت حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم سبن ستلت شامن ستلت اسم عظم اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت علي أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فإنه لا يغفر الذنوب إلا أنت فاغفر لي فإنك يغفر الذنوب إلا أنت پروردگار بشسی اعتراف کر اخچانن اناماتن ہن بیم یعنی پان شو گناہ گسن سردس مگر مشی ایمان تو یقین چبغر چون گناہن مغفرت کرن ول اچون سید الاستغفار لفظ تھو یاد سید الاستغفار یسی صبح فجر پڑت پڑے اللهم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدك وانا على عهدك ووعدك ما استطعت علی ابوء لك بنعمتك علی وابوء بذنبی فاغفر لي فانه لا يغفر الذنوب الا انت يسي صبحن فجر پت پڑ يسي شامن مغرب پت پڑ اگر ات دوہس منز گزرو جنتی گزرو اگر ات راس منز گزرو جنتی گزرو یاد چھو کرمت پنن بچن یاد چھو کرمت پن پان یم سبجی وری مسلمانس عمر پتا سن سید الاستغفار یاد چلسا دعوا یوت بوچھس تیوت بوچھس چلسا اے مسجدن مز پڑھن والو پڑھو اگر تو اطمینان چھ ملن مگر سن کتھ مان تو غور کر تو ہس یمس مسلمانس 55 وری عمر مین پڑ بجرس ووس ونی اسس نہ سید الاستغفار یاد یم بی ٹیک چھ کرمت ایم ٹیک چھ کرمت ایم کام چھ کرمت بی کام چھ کرمت پتہ اسس نہ سید الاستغفار یاد سوزن پڑ مائک پہ صبحن تی شامن تی یوت بوچھس تیوت بوچھس تو تیشس امتی چونی چلیا چلیا یم نسخ کم موجوب چھ دن آمد کم موجوب یاد کرن خاطر عملاؤن خاطر اپناؤن خاطر کیا بود ہونا تو اسو نسخ یم سید رب کری وہ خطا ہما بے کری وہ درجاتر ایس گو آلا وہن دوہن ڈبل یت گو آلو صحابن ولیو سب ون ہو تمو کیا ون ون حریث کیا اس شوق کیا اس ذوق کیا اس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قالو بلا ضرور ایسی ونیو تم کم عمل یم سید رب کر گوانا درجاتن کر فرمو بون ہو
اصباغ الوضوء على المقاره آج شو چلن جنوری کیا چلن آج شو چلن چل کلان یا کاشر ویس ونن چلائی چل گئی سبجی چل کیا گئی سبجی دو توری ہن سردی ہن فرموخ یمن دوہن توی وضو کرن ایسی مشکل تیمن دوہن برابر وضو کرن آخ کری وہ خطا ما بے کری وہ درجاتن بلندی اللہ اکبر من توضع فأحسن الوضوء ين وضوء رت وضوء سنة مطابق ثم قال يل وضوء مقلون كرب تعم پت پڑن بچس هشناون آمد بچس نو تنقید کرنے آمد پنس پانس تو تہی يل وضوء مقلون تو تھو دوت قبلس کن پھیرن چھن ضروری کیں یہ انگج کھڑا کرن چھن عرشس کن آسمانس کن ضروری کیں یم روایت ات متعلق چھ تم چھ ضعیف بوزیو یہ انگج آسمانس کن کھڑا کرن یا قبل رو پھیرن تم چھن صحیح روایت کیں ضروری چھن کیں مگر پڑن چھ ضروری یعنی صحیح ضروری گو اتس صحیح ضروری کیا گو ثم قال أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده نكي معنى قلت وقال عبده دالس بك بيش دالس بك وأشهد أن محمدا ميم مشدد دائلت بارون وأشهد أن محمدا عبده ورسوله فتحت له ثمانية أبواب أنسن خاطر شيئاً خالن جنتك آت درواز كوز درواز أم پچس ون يوان يم درواز خوشي تم درواز گز جنت از داخل تم درواز گز جنت از فرموخ وندس منز گس مشکل مگر کرزیو برابر وضو البت جسمیو ریلیکسیشن صبح اگر موٹ موزیا مس موٹ موزیا مس باوضو پنن پان پیش کرن پت تی موز لگو مس لگو مقیمس چھ آخ دو آخ رات فجرس لوگو نماز برو مکلے چوو گھنٹہ فجرس لوگو نماز پت مکلے چوو گھنٹہ یہ گو مقیم مسافرس گئی تر دوہ تو تر رات یم تر انگج یاد تھوزو یم تر انگج برابر خرچو انگجو پیٹھ ہیر تامت یپتام کھنوٹ چھ یتامت گوڑ چھ یوان گوڑ برابر تو تام یم تر انگج پھرناون دچن ات دچنس کھورس کھوڑ ات کھوڑس کھورس مسافرس تر دوہ تو تر رات مقیمس اخ دو تو اخ رات مقیمس اخ دو تو اخ رات مگر وضو کرزیو برابر یس جائے خشک روز فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر پتیم تھور روز خشک یا کانت حص روز خشک فرموک سان زالس ناری جہنم اس مز پروردگار اگر یقین چھو مین خطا گس رب کرن معاف مین درجات گس بلندی کرن تیل کیا شکارن اس باغ الوضوء علی المقارح